أنا البارحة الليل كله ما قدرت أنام، أنهزم من التفكير ما يفيد، أتوسل بالمخدة أتوسل حتى أنام ما قدرت أنام. خيرك ابو عباس؟ حضري لي ملابسي، أريد أروح للإمام الكاظم عليه السلام. الله يخليك حجي لا تروح، انت مو تقول اني متراقب؟ يعني شو يسوي لي؟ يقطعون راسي؟ خلي يقطعون راسي ولا هل ولا هل شنو؟ هسه انت غير تفهمني شبيك؟ قومي حجية، حضري ملابسي، قومي. يا إلهي، بحق من أقف في حضرته الإمام الصابر العبد الصالح كاظم الغيظ، اجعلني من كاظمي الغيظ مثله، صبرني على بلائي بأولادي، ربيتهم على طاعتك، فلا تجعلهم ضحايا من ضحايا هذا المجرم يا إلهي، بحق أسمائك الحسنى. اللهم إني تحت رحمتك التي وسعت كل شيء. يا الله.